کلات ءَ مسافر بس ءِ سرا تیرگواری ءِ ویل ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ایس ایچ او سی ٹی ڈی خضدار ءِ مدیت ءَ درج کنگ بیتگ۔ مقدمہ ناشرکاری، کوشی گامگیج ءَ ہوار ایدگہ دفعات ہوار کنگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ بوتگیں ارش ءَ سئے مردم بیران، بازینے ٹپی بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، صوبہ ءِ مزنیں وانگجاہ ءِ نظام گہتر جوڑ کنگ ءِ واستہ جوانیں گامگیج زورگی اِنت۔ درستیں سرکاری یونیورسٹیانی سینیٹ ءُ چکاسانی پہ وہد ءَ گرگ ءِ واستہ کڈنی دیگ بوتگ۔ اے درگت ءَ ہچ وڑیں کوتاہی اوپار کنگ نہ بیت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءَ 10 ءُ 15 روچ کن اِنت۔ آئی ءَ گوشتگ، جسم ءِ بازیں بار کچکاں وارتگ اَنت۔ لاش پجار ءِ واستہ سول ہسپتال ءَ برگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت، ویل ءِ پٹ ءُ پول کنگ بیگ ءَ اِنت۔ کلات ءِ دمگ شیخ حاجی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران، آہانی پجار سجاد احمد جتک ءُ مزار خان ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ سول ہسپتال کلات ءَ سر کتگ، ویل ءِ گیشیں پٹ ءُ پول کنگ بیگ ءَ اِنت۔ بلوچستان ءِ سرکاری ملازمین ءِ واستہ سال 2025 ءِ ایڈہاک ریلیف الاؤنس ءِ منظوری دیگ بوتگ۔ محکمہ ہزانگ بلوچستان ءِ نیمگ ءَ چہ منظوری ءِ جارانک شنگ کنگ بیتگ۔ پی بی ایس 1 ءَ چہ 22 داں بنیادی تنخواہ ءِ 10 درسد ایڈہاک ریلیف الاؤنس دیگ بیت۔ تنخواہ گیشی 1 جولائی سال 2025 ءَ چہ نافذ العمل بیت۔ دری کارانی وزیر اسحاق ڈار اے ماہ ءَ امریکہ ءَ ہاسیں تر ءُ تاب کنت۔ وزیر خارجہ اسحاق ڈار 22 جولائی ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چہ تران کنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ گوں گند ءُ نند ءِ ہم گمان اِنت۔ امریکی اسٹیٹ ڈپارٹمنٹ ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ شام ءَ اسرائیلی ارش ءِ پلہ مرزی نہ کنیں۔ واشنگٹن ءَ امریکی وزارت خارجہ ءِ ربالکار ٹیمی بروس ءَ گوشتگ، ما شام ءَ تشدد ءِ ہلاسی ءِ واستہ معاملات ءِ کردار ادا کنگ ءِ واستہ تیار ایں۔ شام ءُ اسرائیل ءِ نیام ءَ دیرپا تصفیہ ءِ واستہ اعلی ترین سطح ءِ سرا سفارتکاری کنگ ءَ ایں۔